بندہ۔ شاباش۔ تاری، تاری آکھدن۔ اوئے کاکیا، علاقہ وی تاری دا، لوک وی تاری دے۔ توں کون ہئیں؟ اوئے توں اپݨی جان بچا تے نکل ونڄ۔ او ݙیکھ تاری، توں ساری زمین کھسی تے قبضہ پیا کریں۔ اے چنڳا نہیں پیا کریندا توں۔ اوئے کاکیا، شکار کھس تے کھاوݨ دا سواد ہی کجھ ہور ہے۔ اے سواد تیکوں وݙا مہنگا پوسی۔ تیکوں پتہ نہیں اساں دلاور خان دے۔ اوئے، اوئے دلاور خان دے ݙراوے نہ ݙے۔ توں پتہ کر کہ تاری کون ہے۔ اوئے سݨ کاکیا، زمین دے قبضے واسطے جوان چاہیدے ہوندن، اے بچونگڑے نہیں۔ چل دفع تھی ونڄ۔ اڄ تے رمضو دی زمین تے قبضہ کر تے میکوں اڄ ہی قبضہ چاہیدا ہے۔ بابا صاحب، بابا صاحب۔ سردار صاحب، سردار صاحب۔ او تاری، تاری۔ اٹھ ٻہہ تے میکوں ݙس کیا تھی ڳئے؟ سردار صاحب، سردار صاحب، ترے بندے کوں گولیاں لڳ ڳئن، میں جان بچا تے بھڄ آیا۔ تساں نشہ پی تے ستے پئے ہاوے؟ سردار صاحب، سردار صاحب، اساں قبضہ کر تے بے خوف ٻیٹھے ہاسے، تاری نے آ تے حملہ کر۔ تاری دی اتنی جرأت، آ تے ساݙے بندیاں تے حملہ کرے۔ تاری، تاری، لڳدے اوندی موت میݙے ہتھوں ہی۔ چل دفع تھی ونڄ۔ مٹھو، او مٹھو۔ جی سائیں جی۔ ݙیکھ اوئے، کوئی اتنی ادب تک نہیں، اے اپݨے سکے پیو دا نہیں کیتا۔ سوری، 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 میں مذاق کیتے یار۔ توں تے میری جان ہے۔ مذاق۔ سردار صاحب، تیکوں کیوں لڳدے مٹھو اساں کوں مندے کریندا ٻیٹھے؟ بس بس، پہلے بے عزتی کر گھندے وے، ولا آہدے وے مذاق کیتی ٻیٹھوں۔ نہ نہ، لڳدا نہیں، سچ مچ کٹیندا ٻیٹھے۔ اوئے۔ قبضہ بلی بدمعاش کوں نہیں ونڄݨا چاہیدا۔ میں شبو یار، اڄ آپاں اتھائیں کھڑدوں، چھاں وی ہے، سوہݨی لنگھسی اڄ اتھوں، رستہ ایہو ہے۔ ٹھیک ہے۔ اڄ اتھیں انتظار کریندوں آپاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سانول یار، روز آپاں ککڑ دا بہانہ کر تے اتھیں آ کھڑدوں۔ ہݨ تاں لوک وی ڳالھیں کریندن بھئی اتھاں کیوں آ کھڑدن؟ نہ تیکوں یار پیارا ہے یا لوکیں دیاں ڳالھیں کوں ݙر لڳدے؟ پیارا تاں توں ہیں، پر توں زمیندار ہیں، تیکوں تاں کینا مریسن، پر میکوں کینا چھڑیسن۔ اچھا، پریشان نہ تھی، اڄ ڳالھ ضرور کریساں۔ سانول، ݙیکھ، ݙیکھ سانول، او امدی پئی۔ ہاں ہاں، ݙیکھداں، دل ٻدھ ݙردا کیوں ہیں؟ وے اللہ دا ناں من، اڄ توں دل ٻدھ گھن، ڳالھ کر گھن اوندے نال۔ شبو ݙیکھ، کھلدی امدی ہے، کاوڑی امدی ہے، ہتھ اچ ہس تاں کجھ کائنا۔ بس کر ہݨ، ہݨ ساہ گھن، ہݨ او چلی ڳئی ہے۔ اڄ کنوں بعد میں تیرے نال کائنا الیساں ہݨ۔ کھٹیاں کھا گھدی ہݨ۔ نہ یار، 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 میری قربانی کر ݙیندے۔ توں کیوں رسیا وے؟ ڈبی مارواندی رے بھائی۔ ڈبی میکوں ڈبی مارواندی۔ ڈبی ہک ہے، بندے ݙو ہے۔ ڈبی بھائی میکوں ݙے۔ ݙے ڈبی۔ میرا سوہݨا، کومل تاں تیݙے توں ٻہوں پہلے مر ڳئی۔ ہݨ گݙی تلے ݙے کے مارو، جے تڑپا تڑپا کے مارو۔ اچھا، اتنا پیار کریندی میرے نال؟ ایندے کول وی ودھ کے۔ اچھا، او پیار دے واسطے میری جان چھوڑے، میکوں رولے نہ پا۔ اچھا، میرا پیار ہݨ تیکوں رولا لڳدے؟ چلو، رولا تاں رولا ہی سہی۔ میں ٻیٹھی ہاں، توں جیڑھا وی کرݨے ونڄ کر۔ اچھا بابا، توں ݙاڈھی پرے ہٹ، میکوں پہلے دیر تھی ڳئی۔ اچھا، توں میکوں ملݨ آسیں؟ اچھا بابا، آساں، آساں، ہݨ تاں جان چھوڑو۔ کیا آکھی؟ میرا مطلب ہے، ہݨ تاں چھوڑی۔ ادا تاری اپݨے سر تے ٻہہ ڳئے، نہ بندوبست کرݨا پوسی۔ ٹھیک ہے، ادا پیسے ہیں۔ سردار صاحب، دکاندار نے پیسے ہی کھس گھدے، ڈبی وی نہیں ݙتی۔ اڄ دکاندار دی خیر کائنی، آؤ میرے نال۔ دکاندار، ایݙے ٻاہر آ۔ جی سائیں، کیا حکم ہے؟ او تیکوں موت توں ݙر نہیں لڳدا؟ او تیݙی اے جرات، دلاور خان دے بندے کوں خالی پٹھے۔ او سݨ کاکیا، او ساکوں ٹائم ݙے، اساں کوئی تاں امب پٹݨ آئے کھڑے ہیں۔ اوئے، اساں تے صرف تیری خاطر آئے ہیں، ہیکوں صرف سمجھاوݨا، خدمت تے تیری کرݨی ہے۔ اوئے، اوئے پچھلے کوں فون کر ݙے، تیری لاش دے چاوݨ دا بندوبست کرن۔ او تاری، اڄ ہتھ چڑھی، تیݙا ہک بندہ زندہ کائنا ویسی۔ اوئے اللہ دی قسم ہے، ڳالھیں نال بندے مردے، تاں ودھا پاکستان مار ݙیندا۔ ہے تاں پندھ کر رہی ہاں، پاݨی وی بند ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں؟ اجازت ہے، میں ہک تہاݙے نال ڳالھ کر سڳداں؟ اچھا، کیا آہدو؟ جلدی ݙس، کوئی آ ویسے۔ اچھا، اجازت۔ تساں اجازت ݙے ݙتی ہے، میں اپݨی عرضی پیش کرینداں، قبول کریسو؟ تساں اپݨا ناں وی ݙسو چا، تے میݙا ناں سانول ہے۔ میکوں سوہݨی آہدن، میں سوہݨی ہاں یا کائنا، پر میکوں توں بھولا یا ول ٻہوں وݙا سیاݨا لڳدیں۔ میکوں ولا ݙے تے اپݨا ناں ݙس تے میݙا ناں پچھ گھدی۔ پتہ ہے، سیاݨے آہدن بندہ پہلی علامت کوں پتہ لڳ ویندے، بندہ چنڳا ہے یا ماڑا ہے۔ تہاݙا کیا خیال ہے؟ سیاݨے دے نال نال میکوں تاں تھوڑے تھوڑے شرارتی وی لڳدن، پر پیار اینجھی شے ہے کہ جیندے اڳوں ہر بندہ بے وس تھی ویندے۔ میکوں پیار کوں تاں وݙی نفرت ہے۔ جݙاں دا تیکوں ݙٹھے، جیویں ڳاری دے وچ بھا پھسدے، اونویں پھس ڳیا۔ اچھا، یا ݙردا ہاویں، یا اٹھݨ دا ناں کینی ہݨ۔ اٹھی مجنوں دی اولاد، تیرے بھرا تاری کوں پتہ لڳ ڳیا تاں ولا تیݙی خیر کینی۔ او آ ڳیا تاں تیرا سارا عشق کڈھ چھوڑیسے۔ او کھل تے وی ݙیکھے تاں انہیں کنوں ݙر لڳدے۔ آ ہݨ ڄلوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نواب صاحب آ ڳئے۔ جی، حکم فرماؤ سئیں۔ جناب، ݙساوݨ گوارا کریسن جو ساری رات کتھاں گزاری ہے؟ او بابا سئیں، دوست نال تھوڑا کم ڳیا ہم۔ سب پریشان نہ تھیا کرو۔ واہ پتر واہ، جوان اولاد ساری ساری رات گھروں ٻاہر رہ ونڄے تے ماء پیو پریشان وی نہ تھیون۔ او بابا سئیں، ایہو تاں آہدا میں، ہݨ میں ٻچہ نہیں رہ ڳیا۔ تساں میݙے بارے پریشان نہ تھیوو۔ جوان اولاد دا ساری ساری رات گھر نہ ہووݨا، آوݨا تے نشے چ ہووݨا ہے۔ اے سید ہرے دی نشانی ہے میرا پتر۔ ہک ڳالھ میری کن کھول کے سݨ گھن میرا پتر۔ اے پچھلے سن اچ میری کن نہ لوا رہی۔ ݙیکھو بابا سئیں، میرے ہتھ اچ ہر دی لکیر کائنی۔ گھنڈ تاں بڑی دور دی ڳالھ ہے۔ ونڄ پتر، روٹی کھا گھن۔ پری، ہاں پری، میری روٹی میرے کمرے چ آوا۔ مل ڳئے ٹائم تیکوں؟ اتنی دیر کیوں لا ݙتی؟ تیکوں روٹی ݙیوݨ تکلیف محسوس تھیندی ہے؟ نہ سئیں نہ، بابا جی کوں روٹی ݙیوݨ کنے دیر تھی ڳئی۔ میں تاں بابا جی کوں روٹی ݙتی میں۔ پہلے توں میری بیوی ہئیں تے بعد بابے سئیں دی نونہہ۔ سب توں پہلے میری خدمت کرݨ تیرا حق بݨدے۔ ہک ڳالھ کن کھول تے سݨ۔ او بابا میرا ہے۔ سب توں زیادہ فکر اوندی میکوں ہے۔ تیکوں اوندی فکر کرݨ دی ضرورت کائنی۔ چل دفع تھی ونڄ۔ چل دفع تھی ونڄ۔ سوہݨی دھی، او سوہݨی دھی، روٹی پکا گھدی؟ جی ابا سئیں، میں چاتی امدی ہاں۔ سوہݨی دھی، پہلے اورتے آ، میݙی ڳالھ سݨ۔ سوہݨی دھی، جلدی جلدی روٹی چا آ، آپاں کھا گھنوں۔ آصف امدا ہوسی، آپاں جلدی جلدی برتن تیار کر گھنوں، ول او شہر ویسی۔ ابا سئیں، ہیں واری شہر ونڄو تاں میرے واسطے وی چنی والا سوٹ گھدی آوݨا۔ میرا ساریاں سہیلیاں پائی ودن، میرا وی دل آہدے میں وی پاواں۔ کیوں نہ میݙی دھی، تیرا بھرا آصف کل شہر ویسے، میں اوکوں آکھ چھوڑیساں، او شہروں تیݙے واسطے سوٹ گھدی امسے۔ ابا سئیں، ادا آصف تاں ہر سال آکھ تے ٹال ݙیندے۔ کیا اساں غریبیں دے نصیب اچ کوئی چنڳا کھاوݨ چنڳا پاوݨ کائنی؟ نہ میݙی دھی نہ، ایویں نی اکھیندا، اللہ دا شکر ادا کریندے۔ کیا اللہ سئیں آپاں کوں کݙیں بکھا سمائے؟ ابا سئیں، ہاں یاد ہے، ہر سال تاں کپڑے گھندوں، پر او وی لنڈے دے، انگریزیں دے لتھے ہوئے، اوہے دھو دھو تے پیندوں۔ یاد ہے تہاکوں جݙاں اماں سئیݨ فوت تھی ہئی، ہوں ݙینہہ وی ملکے نے کفن ݙتا ہئی اماں کوں۔ نہ میݙی دھی نہ، آپاں ہر سال تاں نویں کپڑے گھندوں، ٻیا کیا ہووے؟ ابا سئیں، میں ناشکری نی تھیندی، نی تھیندی ناشکری۔ نہ میݙی دھی نہ، ایویں نہ آکھ۔ میݙے رب دے طرفوں اے امتحان ہوندے، میݙا رب جیندے نال پیار کریندے نا، آزمائش وی ہوندے کولوں گھندے۔ کھل کے الائی ونڄ۔ ویندا تاں اوہے پئیں، ویندا تاں اوہے پئیں، کھل کے الائی ونڄ۔ ساݙے نال بھرلا، بھرلا، بھرلا۔ او بھرلا، ساݙے نال بھرلا، کھل کے الائی ونڄ۔ ویندا تاں۔ اے کیڑھے بھرل کھلیندا ٻیٹھیں؟ ول کوئی نواں چند تاں نہیں چڑھیندا توں۔ تیݙا اچا الاوݨ ݙسیندا پئے جوان۔ جوانی دا جوش ڈھیر سارا ہے۔ میں کیڑھے بھرل دی ڳالھ کریندا پیاں؟ اے ڳالھ تیݙی سمجھ اچ نہیں آندی۔ جوانی اچ سارے ایویں ہوندن۔ توں ݙسا جو تیݙے آوݨ دا مقصد کیا ہے؟ اوئے ٻڈھڑا، اے ݙس، ڄام مراد دا دیرہ کتھاں ہے؟ ہا جوان، ایویں تھوڑا جیہا اڳی تے ویسیں نا، تے ولا ایویں سڄے پاسے مڑسیں۔ سڄے پاسے جیویں مڑسیں، سامݨے جو ݙیکھسیں، تے ڄام صاحب دا ݙیرہ ہے۔ او چل ٹھیک ہے، ٹھیک ہے، پاݨی پلا توں۔ کیوں نہ، کیوں نہ، ضرور پلاواں۔ نہ، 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 نہ۔ جوان نے میکوں سوال کیتے، تے میکوں پاݨی وی میں پلیساں۔ سوہݨے فریدݨ سئیں کوں ساری زندگی ایہو ارمان رہ ڳئے۔ او آہدے ہن جو میکوں ایہو ݙکھ ہے جو نہ میں کنوں کݙہیں کہیں پاݨی منگے تے نہ میں کنوں کݙہیں کہیں دڳ پچھے۔ او میں تاں ٻہوں خوش نصیب ہاں جو میں کنوں جوان دڳ وی پچھے تے پاݨی وی منگے۔ میں اپݨے ہتھیں نال پاݨی پلیساں سئیں، اپݨے ہتھیں نال پلیساں۔ بسم اللہ۔ پاݨی پی جوان۔ اے ٻڈھڑیا، میں پاݨی گرم رکھی ٻیٹھیں۔ اوئے، اے کوئی بدتمیزی کریندا پئیں؟ ڄاݨدا ہیں اے کون ہستی ہے؟ اوئے کاکیا، آہدا تاں ایویں کھڑیں جیویں کوئی سرکارا بدمعاش ہے۔ اے اوئے سرکارا، سرکارا تے ہوں ݙینہہ مر ڳیا، جیڑھے ݙینہہ ہک نیاݨی دی غیرت آلا تھپڑ اوندے منہ تے لڳا۔ اوئے سرکارا تے ہوں ݙینہہ ترٹ ڳیا، ہوں ݙینہہ سرکارا دفن تھی ڳیا۔ تیکوں جیکر پاݨی گرم لڳے جوان، تاں اساں تیݙے کنوں معذرت خواہ ہیں۔ اساں فقیریں دے دیرے تے ایہو جیہا پاݨی ہوندا رہندے، ایہو جیہا پاݨی ہوندا رہندے۔ سرکارا، تھپڑ، اے کوئی سمجھ نہیں آئی میکوں۔ تیکوں میݙی ڳالھ دی ہوں ݙینہہ سمجھ آسے جوان، جݙݨ تیݙے منہ تے تھپڑ لڳسے۔ پر ہک ڳالھ میݙی سݨ گھن، انسان ہیں دھرتی تے امن سانگے آئے، اخلاق سانگے آئے۔ تے ہک ڳالھ یاد رکھیں، پھل ہمیشہ جھکے ہوئے وݨ کوں لڳدے۔ اپݨے اندر عاجزی تے انکساری آن۔ اے غصہ، اے جوش آپے مک ویسی۔ غصے تے جوش نال چھڑا انسان اپݨا تے ٻئے انسانیں دا نقصان کریندے۔ پر ہک ݙیہاڑا آندے جو او پچھتیندے۔ جݙݨ او پچھتیندے تے ول ایویں کہیں وݙے وݨ تلے ٻہہ کے ہوں رب سوہݨے کنوں اپݨے گناہیں دیاں معافیاں منگدے۔ تے پتہ نہیں او سوہݨا رب معاف کرے یا نہ کرے، معاف کرے یا نہ کرے۔ ونڄ جوان، ونڄ، تیکوں اللہ دی ہدایت ہووے۔ ونڄ یار، ونڄ۔ تہاݙیاں ڳالھیں میݙی سمجھ توں ٻاہروں ہن۔ پتہ نہیں کیڑھے فلسفے دی ڳالھ کھڑے کریندے وے۔ اپݨیاں ڳالھیں آپ کنے رکھ توں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سوہݨی، او سوہݨی، کیڑھے خیال اچ گم کھڑی؟ سانول، اڄ میں اپݨے آپ کوں سمجھݨ دی کوشش کریندی پئی ہاں۔ اپݨے آپ کوں؟ میکوں کجھ سمجھ کائنی۔ ݙیکھ سانول، میکوں ڳالھ پھیر تے کرݨ نہیں آندی۔ توں بس میکوں نہ ملݨ آیا کر۔ سوہݨی، اے توں کیا آہدی پئی؟ میݙے کنوں کوئی غلطی تھئی ہے؟ کائنا کائنا، توں مذاق کریندی پئی۔ ݙیکھ سانول، مذاق تاں ہمیشہ اساں غریبیں نال تھیندا آندے۔ اڄ میݙی سہیلی بانو میکوں میݙی اوقات دا شیشہ ݙکھا ڳئی ہے۔ میں غریب دی دھی تے توں سردار دا پتر۔ بس سوہݨی بس، توں میݙے پیار دی ہݨ توہین کریندی پئی۔ میکوں ݙس، میں کݙیں تیکوں ذات اوقات دا میہݨا ݙتے؟ ݙیکھ سانول، توں آکھ نہ آکھ، پر اے سچ ہے۔ میں تیݙے اڳوں ہتھ ٻدھیندی ہاں۔ اساں غریبیں کول اپݨی عزت دے سوا ٻیا کجھ کائنی۔ اگر اے وی نہ ہووے تاں؟ واہ سوہݨی واہ، اپݨی غریبی دا بہانہ کر تے میݙے کنوں جان چھڑویندی پئی۔ ݙیکھ سوہݨی، توں مذاق کریندی پئی نا؟ ایہو جہی گندی مذاق میݙے نال نہ کر۔ سانول، توں سمجھدا کیوں نوی؟ اے مذاق نی، اے سچ آہدی پئی ہاں میں۔ تیݙے گھر دے کائنا منیسن، رب دا ناں ہے، بس کر ہݨ۔ میکوں ٻیا بدنام نہ کر، نہ کر بدنام۔ حاجی یار، میکوں لڳدے نشہ ڈھیر کر ٻیٹھا، میکوں پنج پنج بندے نظر آندے۔ اچھا، میں کیکڑا توں شرابی تے ڈرائیور چلیندا ہاویں۔ نہ سردار صاحب، اے ٹھیک بکواس کریندا پئے۔ اڄ لڳدے آپاں وی زیادہ پی ٻیٹھے سے۔ او ساریو، پتہ جیڑھا کوئی شراب پیوے نا، کھڑا پتہ لڳدے کہ گھٹ پیتی ٻیٹھے جا بس۔ نشے دا عادی ہوݨا ہی ہے۔ اچھا، ٻہہ ٻہہ۔ میں نا دیر۔ اے بابا جی، آ جی۔ ساری توں کلھا نہ ونڄ، میں تیݙے نال ڄلداں۔ طاری، ٻہوں مونجھا کیتی، تیݙی سک تاں میکوں مار ڳئی۔ او طاری، تیݙے اتنے ٹوٹے کریسوں، اتنے ٹوٹے کریسوں کہ تیݙے گھر والے وی نہ پہچاݨ سڳسن۔ اوئے، اوئے سیاݨے سچ آکھدن، ستے شیر دے وی نال نہ ٹپو، کیا پتہ او جاڳدا ہووے۔ بس داری، شیر دیاں لتاں جواب ݙے ڳن۔ بس ݙیہدے کیا کھڑے ہو، ختم کر ݙیو۔ یار سݨے وے، دلاور دے بندے تے دلاور، کالے کالی چھڑیاں مار۔ ہاں یار سݨیا اساں اے، اوندا یار مر ڳئے، طاری بے ہوش۔ اللہ خیر کرے، رولا ودھ ڳیا۔ طاری بچدے تے دلاور وی۔ اٹھی وے مینا، سگریٹ ڈبی پکڑا۔ لالا کجلو، ملک خادم کلیار دی دکان ہے، اتھوں سودا گھنے، سگریٹ گھنے، ہک نمبر سودا ملدے۔ سگریٹ ڈبی ݙے ݙیو، جام شیریں دی بوتل ݙے ݙیو، فروٹ ݙے ݙیو 5 کلو۔ شیر محمد، سامان تول ملک صاحب دا۔ فٹافٹ تول۔ چوکھے پیسے ݙے۔ 1000 روپے ݙے۔ یار، ریٹ میرا ٹھیک ہے۔ پری، او پری، پری۔ اوئے، توں اے ݙس، توں قسم چا گھدی، طاری کوں پہلے سݙ تے جواب نہ ݙیوݨ دی۔ پری، اتھاں سچ مچ پری لڳی ہے۔ اے ونڄݨ دا پروگرام ہے یا ساکوں مرݨ دا پروگرام ہے؟ اللہ نہ کرے، ارے دشمن مرے۔ کیوں؟ پری، مندری کݙاں؟ اے شاباش ہے، لہا رکھیوں لبھ پوسی۔ 20,000 دا چونا لا، لبھ پوسی۔ چل دفع تھی ونڄ۔ ولی بدمعاش، ٻئی ڳالھ سݨی، طاری نے پتہ ہی کیا کیتے؟ کجھ ݙسیسیں وی سہی، اے سر کھا ویسے۔ او سئیں، اوں نے پولیس کوں غلط بیان ݙتے۔ اوں آکھے، میں شراب پیتی آندا ہم، میری گݙی درخت تے لڳ ڳئی ہے۔ اوندا نصیب چنڳا ہئی، اوندی ہئی، اوندا یار چا ڳئے۔ اڳلی واری او کائنا بچے۔ اوئے سݨ، اوئے تاری دی لتھی جتی پاوݨ توں لوک ݙردن، تے توں تاری دا یار پچاوݨ لڳ ڳئیں۔ اوئے اتنی جلدی نہ کر بھلی۔ السلام علیکم بابا سائیں۔ وعلیکم السلام میرا پتر۔ ٻہہ ونڄ میرا پتر۔ ابا سائیں، اڄ میں تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہے۔ جی میرا پتر، ݙس کیا آہدیں؟ خیر تاں ہے میرا پتر، اڄ توں میکوں پریشان لڳدا پئیں۔ ابا سائیں، اڄ تک میں تہاݙے کولوں کجھ نہیں منگیا، ول وی میکوں بغیر منگے سب کجھ ملدے۔ پر اڄ میݙی زندگی دا سوال ہے، انکار نہ کرائے۔ او میرا پتر، تساں تاں ݙوہیں میری جان ہے۔ اڄ تک میں تہاݙی ڳالھ کوئی ٹالی ہم؟ بس پیو کوں زیادہ پریشان نہ کر میرا پتر، تے میکوں ڳالھ ݙس۔ ابا سائیں، میں چاچے غوث دی سوہݨی نال پیار کرینداں، اوندے نال میں شادی کرݨا چاہنداں۔ سانول! اے توں کیا آہدا پئیں؟ اے تیکوں پتہ وی ہے؟ لاݙ پیار دا اے مطلب کائنی کہ توں سارے قبیلے کوں ساݙے سر تے ٻلھاویں۔ تیکوں پتہ وی ہے کہ توں آہدا کیا پئیں؟ کمی، کمی، کمی میں بچپن توں سݨدا آندا بابا سائیں، اے کمی کیا چیز ہوندی ہے؟ جب اللہ سائیں سب انسان برابر بݨائے تاں ول کمی ول کیڑھی ڳالھ؟ انہاں دے ہتھاں دے بݨے ہوئے مٹی دے برتن اساں اپݨے خوشی نال استعمال کروں۔ جے ڳالھ رشتے داری تک آوݨ پئے ونڄے تاں ول ساکوں انہاں دے وچ ول کمی نظر آوݨ پئے ویندی ہے۔ کیوں بابا سائیں؟ ݙیکھ سانول پتر، پڑھ لکھ ونڄݨ نال تے ݙو چار چنڳے ڳالھیں کرݨ نال اے فرق مٹ نہیں ویندا میرا پتر۔ ݙیکھ سانول پتر، اے تاں تیکوں وی پتہ ہے کہ او لوک ساݙے لیول تے کینی۔ اے دنیا داری وی تاں کوئی چیز ہوندی نا میرا پتر۔ میں لوکیں کوں کیا جواب ݙیساں؟ ابا سائیں، تہاکوں لوکاں دی یا اپݨے پتر دی خوشی دی؟ ابا سائیں، میں ہتھ ٻدھینداں کہ سوہݨی میݙی زندگی ہے تے میں سوہݨی نال شادی نہ کیتی تاں میں مر ویساں۔ میرا پتر، اولاد جیکر ݙکھی ہووے نا، تاں ماں کوں کݙہیں وی سکھا نہیں مل سڳدا۔ اولاد دی خوشی اچ ماں کوں وی خوشی ہوندی ہے۔ میں تیری خوشی ضرور پوری کرساں۔ میں تیری خوشی ضرور پوری کرساں۔ سوہݨی، او سوہݨی، ابا، ابا میݙا۔ سانول، کیا تھی ڳئے؟ ساہ تاں گھن۔ کیا ابا ابا لئی کھڑیں؟ کیا تھئے ابے کوں؟ ابا میݙا اپݨی شادی کیتے راضی تھی ڳئے۔ ہائے، سچ آہدا پئیں؟ چلو ٹھیک ہے۔ خوش ہوویں تاں آہدی مر ونڄاں، پریشان ہوویں تاں آہدی مر ونڄاں۔ اے ڈائیلاگ تیرا پسند ہے تاں کینی؟ ڈھولا جݙݨ دیدار کراوے، اوئے سانوں بڑا چنڳا لڳدے۔ جݙاں مٹھا مٹھا چن مسکاوے، اوئے سانوں بڑا چنڳا لڳدے، چنڳا لڳدے۔ اساں تاں عاشق ہاں تیریاں اداواں دے، کجلے دی دھار دے تے سوہݨیاں نگاہواں دے۔ اساں تاں عاشق ہیں تیریاں اداواں دے، کجلے دی دھار دے تے تکھیاں نگاہواں دے، تکھیاں نگاہواں دے۔ جدوں اکھیں نال اکھیاں ملاوے، اوئے سانوں بڑا چنڳا لڳدے۔ ڈھولا جݙݨ دیدار کراوے، اوئے سانوں بڑا چنڳا لڳدے، چنڳا لڳدے۔ سانوں تیرے ملݨے دے رہندے بڑے چاوے، اساں تیرے ساہاں نال لیݨے ڈھولا ساوے۔ سانوں تیرے ملݨے دے رہندے بڑے چاوے، اساں تیرے ساہاں نال لیݨے ڈھولا ساوے، لیݨے ڈھولا ساوے۔ ساݙی ٻاہواں وچ جݙݨ سماویں، اوئے سانوں بڑا چنڳا لڳدے۔ ڈھولا جݙݨ دیدار کراویں، اوئے سانوں بڑا چنڳا لڳدے، چنڳا لڳدے۔ ہر دوئے ݙینہہ سانوں دید کرائی کر، نیاز ساݙے دل دی پیاس ٻجھائی کر۔ ہر دوئے ݙینہہ سانوں دید کرائی کر، نیاز ساݙے دل دی پیاس ٻجھائی کر، پیاس ٻجھائی کر۔ سانوں ویکھ ویکھ جدوں شرماویں، اوئے سانوں بڑا چنڳا لڳدے۔ ڈھولا جݙݨ دیدار کراویں، اوئے سانوں بڑا چنڳا لڳدے، چنڳا لڳدے، چنڳا لڳدے، چنڳا لڳدے۔ بلی اپݨا وفادار بندہ ہا، مارے تے کئیں مارے، میکوں بندہ چاہیدا ہے۔ بابا صاحب، فکر نہ کرو، میں جلدی لبھ ݙینداں۔ سردار صاحب، میں ہوٹل چاہ کھاندم تے بندے آہدے ودن بلی کوں تاری نے مارے۔ میکوں پہلے شک ہا۔ تہاݙا شک صحیح ہا سئیں۔ تاری، بلی کوں مار تے چنڳا نہیں کیتا توں۔ ذات دی کرڑی تے جپھے شتیرے کوں۔ صاحب، کیا غلطی تھئی ہے سر؟ غلطی نہ، گناہ، گناہ۔ کیا تھی ڳیا اوئے؟ میرا پتر، تیکوں کیا تھی ڳئے؟ میرا پتر، تیکوں کیا تھی ڳئے؟ میرا اللہ۔ میرا پتر، تیکوں کیا تھی ڳئے؟ میرا اللہ۔ میرا اللہ۔ واہ، واہ۔ غریب انسان دا قتل کر کے جشن منایا۔ میں جیہا خود غرض انسان ساری زندگی میں نہیں ݙٹھا۔ اے سانول، ہوش اچ تاں ہیں؟ کیا بکواس کریندا پئیں؟ ہوش اچ کائنا ہاں، ہوش اچ آیاں تاں پتہ لڳے۔ جیکوں اپݨے سر دا سایہ سمجھدا ہم، او ہک ظالم انسان ہے، جیکوں اپݨے سوا کوئی ٻیا نظر نہیں امدا۔ بھئی عجب کیا تھی ڳئے؟ ٹھیک ہے توں اپݨے وݙے بھرا نال بدتمیزی اتے رہی۔ نہ نہ، تھیا تاں کجھ کائنی، صرف ہک بندہ تاں ماری۔ بندہ مارݨ کوئی تیݙے واسطے وݙی ڳالھ ہے؟ اوئے سانول، اپݨی زبان کوں لگام ݙے، نہ تاں ہݨ تیکوں ضرور ماریساں۔ مارݨا ہاوی تاں میکوں ماریں ہا۔ میݙے پیار دی سزا دی خاطر او بے گناہ کوں کیوں ماری؟ قاتل ہی، قاتل ہی، قاتل ہی۔ اوئے سانول، میں کوئی قتل نہیں کیتا۔ صاحب، سردار صاحب، تہاݙے ݙوہیں پتر لڑدے پئے۔ کیا آکھے پتر؟ جلدی نال جو، جلدی نال جو۔ میں قتل کائنی کیتا، میں قتل کائنی کیتا، کائنی کیتا قتل میں، کائنی کیتا۔ سردار صاحب، میں تہاݙے واسطے اڄ خوشخبری گھن آیاں۔ سݨدے تہاݙا دل کریسی میں انعام ݙیواں۔ اچھا، جلدی ݙس، دیر نہ کر۔ تاری نے اپݨے پیو کوں تھپڑ مار ݙتی ہے۔ ہک واری ول ݙس، میکوں یقین نہیں آندا پیا۔ سردار صاحب، تاری نے اپݨے پیو کوں تھپڑ مار ݙتی ہے۔ سردار صاحب، تساں میݙی ڳالھ تے یقین کرو۔ خوش کیتی، ݙے گھن پیسے۔ ابا سئیں، اے پڳ کوں ݙیکھ تے رکھ کیوں ݙتے وے؟ پا گھنو۔ میݙا پتر، جیڑھے ماݨ تے پڳ پیندا ہم نا، ہݨ او ماݨ ٹٹ ڳئے۔ ہݨ تاں میکوں ایویں لڳدا ہے، اے پڳ نہیں، مݨیں دا بھار ہے۔ اے بھار ہݨ چاتوں تاں میں کنوں کینا چاتا ویسی میݙا پتر، میں کنوں کینا چاتا ویسی۔ ہک شرابی تے بدتمیز انسان دی سزا ساکوں تاں نہ ݙیو۔ اے شرابی تے بدتمیز کوئی ٻیا ہووے ہا نا، تاں ایندا ݙکھ کینا ہئی میݙا پتر۔ ݙکھ دی ڳالھ تاں اے ہے میݙا اپݨا خون ہی گندا نکلے، تاں ایندا حساب کہیں کنوں گھناں؟ اکبر، تساں ڄلو دیرے تے، میں آندا پیاں۔ یار ساکوں پتہ توں اساں کتھاں ملے وے۔ یار، توں سمجھا کر۔ سوہݨا، خیر تے منہ پھیر کے میکوں ݙیکھ تے۔ میں تے نہ بھلوں۔ لڳدے جناب اڄ غصے اچ ہن۔ میکوں اپݨے دوستاں واسطے ٹائم مل ویندے، میرے واسطے نہیں ملدا۔ میری ڳالھ تاں سݨ، اڄ میں ٻہوں خوش ہاں۔ چلو شکر ہے، تیرے چہرے تے خوشی تے ݙٹھو سے۔ جلدی ݙس کیا ڳالھ ہے؟ اڄ او کم تھئے جیندی ذرا وی امید نہ ہے۔ میرا دشمن نہیں او طاری؟ ہاں، کیا تھئے اوکوں؟ اے پچھ جو کیا نہیں تھیا، وݙا بدمعاش بݨیا ودا۔ اوکوں وی کہیں تے تک نہ پوندی۔ آخر تھیا کیا ہے؟ سݨیا جے پیو کوں چاٹ مار ݙتی۔ ہیں؟ اے تاں چنڳا نہیں تھیا نا۔ سردار صاحب دی تاں عزت مٹی ویندی۔ چھوڑ توں انہیں ڳالھیں کوں، پریشان توں کیوں تھیندیں؟ ݙیکھ میں تیرے واسطے کیا گھن آیاں۔ کیا گھن آئیں؟ ݙسا تاں سہی۔ توں اتنی سوہݨی لڳدی بھلا پریشان توں آ۔ میں تیرے نال ٻہوں پیار کرینداں۔ توں کیا سمجھدیں، صرف توں پیار کریں؟ منتاں کرینی آں، ہتھ پئی جوڑینی آں، منتاں کرینی آں، ہتھ پئی جوڑینی آں، ہر کوئی چھڑیندے تے ݙسا تاں سہی۔ توں جلدی ݙس، تیرے پئے دے راز تھی سڳدے نا، توں جلدی ݙس۔ گندی خبر ہے، مندے نہ کر، زیادہ مندے۔ ݙس، ݙس۔ سچ پچھدے وے تاں اے ڳالھ ݙسیندا میکوں ݙکھ لڳدے۔ اڄ او تھئے جیڑھا نہ تھیوݨا۔ کجھ ݙسیسیں سہی۔ تاری نے اپݨے پیو کوں تھپڑ مار ݙتے۔ میں نہیں منیندا، تاری بدمعاش ضرور ہے، لیکن اتنا گر نہیں سڳدا۔ ضرور کتے کوں غلط فہمی تھئی۔ سݨا واحد بخش بابا، کیا حال ہے؟ ٹھیک ہے سوہݨا، ٹھیک ہے۔ جیویں پیا، جیویں پیا۔ واحد بخش، واحد بخش، کیجھی عجیب ڳالھ ہے۔ اساں لوگ اپݨی زندگی دا خاتمہ تے ایمان تے چاہندوں، پر اپݨی زندگی اچ ایمان نسے آنیندے۔ جیکر اساں اپݨی زندگی اچ ایمان آن گھنوں، ساݙی زندگی اچ ایمان آ ونڄے، تے ول اے کھٹکا ہی نہ رہے جو اساݙا زندگی دا خاتمہ ایمان تے تھیسے یا ایمان توں بغیر تھیسے۔ اپݨے جیندے جی بندے کوں اپݨے اندر ایمان گھن آوݨا چاہیدے۔ ایہو ہی چنڳی ڳالھ ہے۔ یس۔ کیونکہ دنیا تے آوݨ دی ترتیب ہے، پر دنیا توں ونڄݨ دی کوئی ترتیب نہیں۔ بے شک۔ کیا پتہ کیڑھے ویلے پرایا ساہ چھوڑ ونڄے۔ کہیں شاعر کیا خوب آکھے جو زندگی تاں بے وفا ہے، ہک ݙینہہ چھوڑ ویسے۔ واہ واہ۔ موت محبوبہ ہے، اپݨے نال گھن ویسے۔ واہ۔ پر اساں کیویں بھلے ٻیٹھے ہیں موت کوں۔ جو اساں زندگی تے ڈھیر ساری تیاری کریندے ہیں، پر موت دی کوئی تیاری نسے کریندے۔ پتر، ہک ڳالھ میݙی یاد رکھیں، ماء پیو کوں راضی کر، کیونکہ جیڑھے رشتے وچ ماء پیو دی دعا شامل ہووے، اوں رشتے اچ برکت پے ویندی ہے۔ میں کنوں دعا کرواوݨ توں چنڳا ہے جو توں آپ دعا کر۔ ہوں سوہݨے رب دے در تے ونڄ تے نماز پڑھ۔ ہوندے اڳوں ارداس کر جو او سوہݨا رب تیݙے ماء پیو دے ذہن اچ تیݙی خواہش دا احترام پا ݙیوے۔ اساں تاں آپ گناہگار لوگ ہیں۔ اساں کہیں کوں کیا ݙیوݨے تے کہیں کنوں کیا گھنݨے۔ سئیں سرکار، اونویں تاں تہاݙیاں دعائیں ساݙے نال ہن، لیکن ساݙے کیتے خاص دعا کیتی کرو کہ اللہ دی ذات ساݙے اتے راضی تھیوے تے ساݙا خاتمہ ایمان تے تھیوے۔ سئیں، دعا کرو، جتھاں میں شادی کرݨا چاہنداں، اتھاں میݙے ماء پیو من ونڄن۔ پتر، پنج وقت دی نماز پڑھیا کر، اللہ دے حضور جھکیا کر۔ رب کوں جوانی دی عبادت ٻہوں بھاندی ہے۔ تے دعا کیتا کر جو او سوہݨا رب تیݙے ماء پیو دے ذہن اچ تیݙی خواہش دا احترام پا ݙیوے۔ ٹھیک ہے؟ جیوو پئے۔ اے تاں اوہو جوان ہے جیڑھا جھلیندا نہ ہا، پر اڄ سر سٹی آندے۔ لڳدے کہ ہیندے منہ تے کہیں تھپڑ مارے۔ تے تھپڑ لڳدے ہیکوں پتہ لڳے جو ہیندی کوئی اوقات کینی۔ ہیں ڳالھوں سر سٹی آندے۔ آوݨ ݙیوس، آوݨ ݙیوس۔ تھوڑی جاہ چھوڑ ݙیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نہ جوان، نہ، نہ، نہ۔ اتھ پئے آؤ جوان، آؤ۔ ایݙے آؤ۔ جوان، ہوں ݙینہہ وی ابھالا ابھالا آ تے ابھالا ابھالا چلا ڳیا ہاویں۔ اپݨا ناں ہی نہ ݙسیا ہاویں۔ کیا ناں ہے تیݙا؟ بابا سئیں، میں بدنصیب دا ناں طاری ہے۔ طاری، پتر طاری، اپݨے آپ کوں بدنصیب نہیں سݙݨا چاہیدا، کیوں جو میݙے سوہݨے رب دا فرمان ہے جو میں ہوں انسان تے خوش تھینداں جیڑھا اپݨے نصیب تے خوش ہووے۔ نصیب تاں میݙے سوہݨے رب دے بݨائے ہوئے ہن۔ پر پتر، توں ولا ای ݙس، توں کیوں پریشان ہیں؟ پریشانی؟ پریشانی تاں اے کہ اڄ ہک کتے نے اپݨے مالک کوں پٹ گھدے۔ واقعی طاری پتر، اے تاں پریشانی والی ڳالھ ہے۔ کتا تے نمک مردار، واقعی پریشانی والی ڳالھ ہے۔ ہاں بابا سئیں، کتا چھتا تھی ڳیا۔ اوکوں نظر ہی نہیں آیا کہ سامݨے اوندے پالݨ والا کھڑا۔ پریشان نہ تھی طاری پتر، کتا جیڑھے ویلے چھتا تھی ونڄے نا، یا او پٹیندے تے یا ول او بھونکدے۔ ہیں ڳالھ دا تاں ݙکھ ہے بابا سئیں کہ اوندا بھونکݨ اوندے مالک کوں کتنی تکلیف ݙتی ہوسس۔ ہݨ سمجھ نہیں آندی کہ اوندا سامݨا کیویں کریسی، سامݨا کیویں کریسی۔ طاری پتر، وقت ٻہوں وݙا مرہم ہوندے، ہر زخم کوں بھر ݙیندے۔ پتر، جیڑھی ڳالھ دی سمجھ نہ آوے نا، اونکوں رب کائنات تے چھوڑ ݙیویندے۔ وقت آوݨ تے اوں ڳالھ دی وی سمجھ آ ویندی ہے۔ توں پریشان نہ تھی، پر اڄ تیݙی اکھ اچ آئی ہوئی ہنج ݙسیندی ہے جو پتھر ترٹ پئے، کیونکہ جیڑھے پتھر ہوندن نا، انہیں چوں پاݨی نہیں واہندا۔ پاݨی ہوں ویلے واہندے پتر، جیڑھے ویلے پتھر ترٹ ویندے۔ پتھر ترٹدے تے پاݨی ٻاہر نکل آندے۔ تے اڄ تیݙی اکھیں دا پاݨی ݙسیندا پئے جو تیݙا اندر جاڳ ڳئے۔ تے میں دعا کریساں جو اے جاڳیا ہویا انسان کݙاہیں سمے نہ، تیکوں رب دیاں رکھاں ہوون۔ جیندا رہ، تیکوں رب دیاں رکھاں۔ طاری، توں؟ میری بے عزتی کرݨ وچ باقی کسر رہ ڳئی ہے جو توں ایں ویلے آ ڳئیں؟ نہ بابا سئیں، نہ۔ میݙی تہاݙے نال اکھ ملاوݨ دی جرات نہیں تھئی۔ تہاݙے قدم چمݨ نصیب تھی پوون، ایں سانگے رات دا سہارا گھدیا۔ تاری واہ، نشے اچ پڳ تے ہوش اچ پیر۔ کمال دی ونڈ کیتی تاری، کمال دی ونڈ کیتی۔ توں تے پیر تے پڳ دا فرق ہی ختم کر ݙتی۔ نہ ابا سئیں، سیاݨے آکھدن جھوماں رب دا روپ ہوندن۔ نشے دی لعنت نے رب دا گستاخ بݨا ݙتے۔ کافر تھی ڳیا۔ مسلمان تھیوݨ چاہنداں۔ تاری، تیکوں یاد ہے نا، میں تیکوں اپݨے مونڈھے تے چا تے آہدا کہ توں میرا فخر ہیں، فخر۔ توں تاں میرا فخر تروڑ تے میری کمر بھن ݙتی، میری کمر بھن ݙتی، میری کمر بھن ݙتی۔ تاری، توں اتھوں چلا ونڄ۔ چلا ونڄ۔ چلا ونڄ۔ بابا سئیں، تہاݙا حکم سر اکھیں تے۔ ساوی ساوی ککری اتے چٹے چٹے بگ ڈھولݨا، اساں مناں لوک سدھے، توں مناں ٹھڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری اتے چٹے چٹے بگ ڈھولݨا، اساں مناں لوک سدھے، توں مناں ٹھڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری اتے۔ مینہ پیا پلیاں اتے، پھلاں اتے، کلیاں اتے۔ مینہ پیا پلیاں اتے، پھلاں اتے، اتے، نمی نمی اندروں ولا دکھ پئیے اڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری اتے، چٹے چٹے بگ ڈھولݨا۔ اساں مناں لوک سدھے، توں مناں ٹھڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری اتے۔ اکھیاں دی سوں ماہی وے، رس پیوں توں ماہی وے۔ اکھیاں دی سوں ماہی وے، رس پیوں توں ماہی وے۔ اساں تاں فقیراں کنوں رس پیا جڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری اتے، چٹے چٹے بگ ڈھولݨا۔ اساں مناں لوک سدھے، توں مناں ٹھڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری اتے۔ نو 10 چندر کتھاں، 7، 8 سال کتھاں۔ 9، 10 چندر کتھاں، 7، 8 سال کتھاں۔ عمراں دی عمر آ ڳئی، تیݙے ناویں لڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری اتے، چٹے چٹے بگ ڈھولݨا۔ اساں مناں لوک سدھے، توں مناں ٹھڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری اتے۔ سندھو تیݙے پتر اساں، سندھو تیݙے ٻال اساں۔ سندھو تیݙے پتر اساں، سندھو تیݙے ٻال اساں، تیݙے ناویں لاڄ سبھو، تیݙے ناویں پڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری اتے چٹے چٹے بگ ڈھولݨا۔ اساں مناں لوک سدھے، توں مناں ٹھڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری اتے چٹے چٹے بگ ڈھولݨا۔ اساں مناں لوک سدھے، توں مناں ٹھڳ ڈھولݨا۔ ساوی ساوی ککری۔ سوہݨی، توں آ ڳئی؟ ہاں سانول، پر اڄ توں بعد کائنا آمساں۔ کیوں سوہݨی؟ تیکوں تاں پتہ ہے، جے تئیں تیکوں ݙیکھاں نہ میکوں سکون نہیں آندا۔ سانول، تیکوں تاں پتہ ہے ساکوں خوشیاں راس کائنی۔ تیکوں تاں پہلے وی آکھیا ہم، ساݙی اوقات کائنی تساں سرداریں نال پیار کرݨ دی، جیندے انجام تساں ݙیکھ گھدے وے۔ سوہݨی، میں وی تاں تیکوں آکھیا ہا کہ تیݙے بغیر میں نہیں جی سڳدا۔ جے ساݙے پیار وچ تیݙا نقصان تھئے تاں بچیا میݙا وی تاں کجھ کائنی۔ اوں گھر وچ کیویں ونڄ سڳدی ہاں، جیں گھر وچ میݙے پیو دا قاتل رہندا ہووے؟ اونکوں ابے سئیں نے گھروں کڈھ ݙتے، ویسے وی او ادھ مویا تھی ڳیا۔ اوندی حالت ݙیکھ کے نا تیکوں وی ترس آ ویسے۔ ݙیکھ سانول، میݙے وچ ٻئی ہمت نہیں رہ ڳئی ٻیا ݙکھ برداشت کرݨ دی۔ سوہݨی، ہݨ وعدہ تیݙے نال، تیکوں کݙہیں ݙکھ کائنا ݙیساں۔ سچی سانول؟ ہاں۔ تاری، تاری، میرا سوہݨا پتر، میرا سوہݨا پتر، میری ٻچی، تاری، تیکوں کیا حال بݨے ودی؟ تاری، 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 تاری۔ خیر ہے عباسی، ݙر ڳئے وے؟ پر پڑھ۔ گھنو، پاݨی پیو۔ عباسی، کیا ایہو جیہا ݙٹھے وے جیڑھا تساں ݙر ڳئے وے؟ میرا پتر، میں خواب وچ ݙٹھم جو میرا پتر پاڳل تھیا ودا ہئی۔ کپڑے وی پھاڑے ہوئے ہنس تے پیریں جتی وی کائنا ہس۔ میں وݙی کوشش کیتی ہے سانول، میݙے پتر میکوں کہیں سنڄاݨے۔ میݙے پتر میکوں کہیں سنڄاݨے۔ میکوں کہیں سنڄاݨے۔ ابا، خواب تاں خواب ہوندن، کجھ نہیں تھیندا تیݙے پتر کوں، کجھ نہیں تھیندا۔ سانول پتر، توں اوندا پتہ تاں کر جو او بد نصیب کیڑھے حال اچ ہوسی۔ ابا، اے تہاکوں منݨا پوسی، تساں پیار تاں اوکوں ٻہوں کریندے وے۔ میں روز ݙیکھداں، تہاݙے اکھیں وچ اوندی تصویر ہوندی ہے۔ ہر ویلے تساں اوندی راہ ݙیکھدے ٻیٹھے رہندے وے، اوکوں معاف کیوں نی وے کر ݙیندے؟ اے سچ ہے میرا پتر، میں ایکوں بھل وی نہیں سڳدا، پر منہ تے لڳی ہوئی دھپ میکوں جیوݨ نہیں ݙیندی میرا پتر، میکوں جیوݨ نہیں ݙیندی۔ یا اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ بھائی واہ، کیجھے سوہݨے وے۔ چنڳا تھی ڳئے جو توں آ ڳئیں۔ کلھے روٹی کھاندا ٻیٹھا ہم، چس ای نہ آوے۔ گھن، بسم اللہ کر۔ بابا سئیں، تساں کھا گھنو روٹی، میں کھا تے آیاں۔ تاری، بندہ بھاویں کوڑ ٻولے، پر اوندیاں اکھیں جیڑھیاں ہوندن نا، او آپے سچ ݙسا ݙیندن۔ تیݙا چہرہ ݙسیندا جو توں کئی ݙیہاڑیں توں ہک گرانہہ وی کینی کھادا۔ بھلا اے سچ ہے نا؟ گھن، بسم اللہ۔ چلو، اے بسم اللہ کر تے۔ تے میں اڄ کھنڈ نال روٹی کھاندا پیاں، ہیں ڳالھوں جو میݙے سوہݨے نبی سئیں کوں وی مٹھا ٻہوں پسند ہے۔ تے مٹھا کھاوݨ والا بندہ جیڑھا ہے نا، مٹھا رہ ویندے۔ گھن، بسم اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہ تاری نہ، ساݙے نندر حرام کر تے سکون دیاں روٹیاں ٻیٹھا کھاندیں۔ نہ دلاور خان نہ۔ او جیڑھے بندے کوں اپݨی نند نصیب وچ نہ ہووے، او بھلا کہیں ٻئے دی نند کیویں حرام کر سڳدے یارا؟ ہک ڳالھ میݙی یاد سݨیں دلاور، جیڑھا بندہ رب دے ݙتے ہوئے رزق کوں ٹھکرا ݙیوے، اوں توں وݙا بدنصیب کوݨ تھی سڳدے؟ کوݨ تھی سڳدے اوں توں وݙا بدنصیب؟ تاری، پچھلی دفعہ تاں بچ ڳیا میں، ہر دفعہ نصیب ساتھ نہیں ݙیندا۔ اوئے نہ دلاور خان نہ۔ اوئے رب دا ناں ای۔ اوئے کوڑے لارے نہ لا۔ ایں بے وفا زندگی کنوں جان چھڑا ݙے یارا، جان چھڑا ݙے۔ تساں کوݨ ہوندے وے زندگی تے موت دا فیصلہ کرݨ والے۔ زندگی موت تاں میݙے سوہݨے رب دے اختیار اچ ہے۔ اور جیڑھا بندہ سوہݨے رب دے اختیار توں ہٹ ونڄے، او رب دا کھلا دشمن بݨ ویندے۔ ایں توں پہلے جو رب دا کھلا دشمن بݨ ونڄیں، ہوں رب دی سنڄاݨ کر۔ جیویں ہوں رب دی سنڄاݨ ہیکوں آ ڳئی ہے، تے جیکوں سوہݨے رب دی سنڄاݨ تھی ونڄے، او جیندے جی موئے لیکھا ہوندے، جیندے جی موئے لیکھا ہوندے۔ ہک ڳالھ یاد رکھیں دلاور، بندہ جتنا اکڑیج ونڄے، جتنا اکڑیج ونڄے، آخر ونڄݨا اوں ہیں دھرتی اچ ہی ہے، آخر ونڄݨا اوں ہیں دھرتی اچ ہی ہے۔ دھرتی تے اکڑیج اکڑیج تے ٹرݨ آلیو، اے کیوں بھل ویندو؟ اے کیوں بھل ویندو جو ہیں دھرتی اچ ونڄݨے؟ مار، مار ہیکوں، مار۔ جیکر ہیندے مارݨ نال تیݙے اندر دی بھا ٹھڈی تھیندی ہے تے مار ہیکوں۔ ارشد، لڳدے تاری مر ڳئے، مرے کوں کیا مارݨے؟ دلاور، اوئے مار رے۔ اوئے دشمن کوں مار رے یارا۔ اوئے رب دا ناں ای۔ اوئے مار رے یارا۔ تاری، تاری، اللہ خیر۔ تاری، پاݨی، پاݨی۔ ہک پاݨی، پاݨی پی۔ اللہ، اللہ، حوصلہ، حوصلہ، حوصلہ۔ رب صاحب کرم فرمیسی۔ رب صاحب کرم فرمیسی۔ حفیظ، حفیظ۔ جی تاری سئیں۔ حفیظ، یار، میݙا آخری وقت ہے۔ ہک احسان کر سا یار۔ صرف آخری ہک احسان کر چا۔ میݙے ابے سئیں کوں آکھ، میکوں ہک دفعہ، آخری دفعہ پڳ سر پا تے ݙکھاوے۔ سردار صاحب، سردار صاحب۔ خیر تاں ہے پتر، اتنا پریشان کیوں تھیا ودیں؟ سردار صاحب، اتنا وقت کائنی، میں تہاݙے کوں ہتھ ٻدھنداں، میݙے نال ڄلو۔ خیر تاں ہے، کیا ڳالھ ہے پتر؟ خیر ہی تاں کائنی سردار صاحب، میݙے دوست تارے دی ٻہوں طبیعت خراب ہے۔ شاید اوندا آخری وقت ہے، او تہاݙے سر تے پڳ ݙیکھݨ چاہندے۔ سانول پتر، جلدی کر میݙا پتر، جلدی کر، گھروں ونڄ تے میݙی پڳ چا آ۔ حاضر بابا سئیں، حاضر۔ میݙے پتر، میݙے نال آ۔ تاری، تاری، میرے سوہݨا پتر، تیکوں کیا تھی ڳئے؟ ابا سائیں، ابا سائیں۔ ابا سائیں، ابا سائیں۔ میں صدقے ونڄاں میرا پتر۔ تیرا پتر لا علاج تھی ڳئے۔ نہ میرا پتر، نہ۔ ایویں نہ۔ میں اپݨا سب کجھ لا ݙیساں، پر تیکوں کجھ نہ تھیوݨ ݙیساں۔ تیکوں کجھ نہ تھیوݨ ݙیساں میرا پتر، تیکوں کجھ نہ تھیوݨ ݙیساں۔ بدنصیب، تہاݙا رکھیا کیا؟ ادا سائیں، ادا سائیں، دل چھوٹا نہ کرو، تاں کجھ کائنا تھیسی۔ ابا سائیں، میکوں معاف کر ݙے، میکوں معاف کر۔ تاری، تاری، تاری میرا پتر، تاری، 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 تاری۔ میرا جگر پتر۔ والدین کہیں وی اپݨی اولاد کوں بددعا نہیں ݙیندے۔ میرا پتر، میں تیکوں معاف کیتا۔ میں تیکوں معاف کیتا۔